بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنے آں جی سارے بھیناں بھرا خیری نال ہوسو، جتھے رہو خوش رہو، آباد رہو، اپنا خیال رکھو، اپنے ماں باپ نا خیال رکھو جی۔ تو تکنے جی پٹھواری ولاگ، جیہڑے سنگی دوست چینل پہلی بار آئے ہو، ساڑے چینل سبسکرائب کری۔ اج جمعے نا دن ہے جی، سارے سنگیاں دوستاں کی جمعہ مبارک۔ تے جمعے نے دن کثرت نال درود شریف پڑھیا کرو۔ تے ویسے بھی جس ٹائم ٹائم ملے درود شریف لازمی پڑھیا کرو۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ تو ماشاءاللہ جی، اج بارش بھی لگی۔ اے تو پہلے تھوڑی آستہ لگی سی، کیونکہ ہن میں کپنا سا نیلا۔ شامی تے تھوڑا نیلا کپیا ہے۔ ہن بارش ہی لگی ہے، تکی سکنے ہو ماڑی چادرے پر۔ تکنے ہن تھوڑا نیلا کپنے آں جی جلدی جلدی، کیونکہ اے نہ ہووے میں ویڈیو بنانا رہواں تے۔ ہن جلنے آں نیلا شیلا کپنے آں جی۔ فی الحال آستہ آستہ لگی، ہن جلنے آں کپنے آں جی نیلا شیلا۔ تے پھر تساں نال نال دسنے آں جی۔ کپیا ہے تکو۔ کل بارش لگی تے کافی کھبنا ہوئی۔ نیلا کپیا جلدی جلدی۔ تساں شہراں لوکاں نے مزے نہ سونے، پکوڑے کھانے ہو پے۔ اے تو کوئی گراں وچ۔ کیونکہ بارش ہی لگی ہن سوہنیو، بارش ہی لگی۔ تے ہلکی ہلکی فی الحال لگی۔ جچر تیز ہونی، اچر کپی کنے ایک دو گڈے۔ اے جی گڈا کپن گیا، ہن اسی جلنے سٹنے آں۔ پھر ایک دو گڈے ہور کپنے آں جی۔ اے جی عیسیٰ خان وی آ رہیا جی، عیسیٰ تے عثمان۔ اے جی ساڑی چیڑ۔ ماشاءاللہ جی، اسے نال اے جنے نی ہونے، انہاں وچوں نیزے نکلنے جی، انہاں وچوں۔ جلے سکی رہنے صحیح تے انہاں نکلنے۔ اساں تے کدے نہیں کڈھے ویسے، اس نے پتہ تھیا اس نے نکلنے۔ بیسیکلی نیزے انہاں وچوں نکلنے۔ ایک اے پیا، اے سارے جی۔ ایک اے پیا نکا جا، ایک اے پیا۔ انہاں رنگ کری تے میں ایک واری بڑے سوہنے لگنے، رنگ کری تے نہیں رکھو۔ لے۔ اے ہن سجی گیا جی۔ کافی مشکل ہے۔ اے جی نیلا شیلا ہن کپی رہیا، دو ترے، دو گڈے کپے۔ پہلے نال تھوڑا بہتا کپیا سا جی۔ ہور تے کوئی نہیں، بارش ہلکی ہلکی لگی سی تے اتھے چکڑ کافی سا، اس وجہ سے پیراں نا برا حال ہوئی گیا جی، چپلیاں نا۔ اے جی، پیراں نا کافی برا حال ہوئی گیا نا، چپلیاں نا جی۔ اے ہن دیکھو چکڑ آ کتنا زیادہ ہے، اتنا زیادہ نہیں، بس ٹھیک آ۔ اس نے جا سلپ آساں جی دو واری اس جگہ۔ اے جی نیلا شیلا کپی تے آیا تے عیسیٰ اچھنا سا پیا، عیسیٰ خان آیا ساڑے گھر جی۔ ہور عیسیٰ کیا حال ہے تہاڑے؟ ٹھیک ہو؟ دنداں کی کیتا وے؟ دند تروڑی ہوئے۔ کدھر تروڑے وے؟ لے گئے نا۔ کدھر لے گئے؟ اپنے آپ۔ اپنے آپ نہیں لینے را۔ لے گئے۔ اور؟ چھٹیاں۔ نہ کرسو، چھٹیاں ہوئی گیاں؟ کیڑی خوشی گئے کتنے دیہاڑے سکول ہو؟ پیپر ختم ہوئی گئے نا۔ پیپر ختم ہوئی گئے؟ ہاں۔ مجتبیٰ آ رہیا جی، مجتبیٰ۔ اج دوئے کھیلنے پے بھرا۔ اور مجتبیٰ، کیسے ہو؟ بھائی سے پوچھا نہیں ہے؟ ہیں؟ اسا کیا نہ پیا؟ ہیں؟ اچھا، تصویر بنائی ہے۔ تصویر بنائی رہے نا؟ اور بناؤ نا۔ کتنے تصویراں بنا؟ اے لو۔ ہیں؟ اے، ایڈیاں بنائی رہے ہیں تصویراں تساں نیاں۔ ہاں۔ کس آیا تو کی؟ اس کی آرام نہیں اسنا جی بارشاں چ بھی۔ ہاں، پھر ہی ہے، پھر ہی ہے۔ کدھر پھرن گئے سی او؟ ہاں جی۔ اے جی بارش لگی۔ آہستہ آہستہ جلنا گیا کہ بارش۔ کناروں سے بھر دیا۔ پتہ یہ چلا کہ ایک درود شریف وہ عبادت ہے، ایک درود شریف ایسی عبادت ہے کہ بندہ جب یہ درود العالمین ضرور اس کو عطا فرماتا ہے۔ ہن چکیاں پلے پر کھلتے ہیں، پانی نے مطلب تکنے آں بس آ جائے تو ماشاءاللہ بیک پر کافی سوہنا تے خوبصورت ویو اسنا پیا جی، ماشاءاللہ۔ سوائیں پر ماشاءاللہ بڑا سوہنا تے خوبصورت ویو ہے ماشاءاللہ۔ فی الحال بارش اتھے ہی ہے، گرمیاں چ تاڑ اسنا فی الحال تاں جی کوئی نہیں کوئی چانس ہے جی۔ ماشاءاللہ چکیاں پلیا پر جی۔ اج بارشاں وچ بھکھیاں ہوئیاں جی ککڑیاں۔ ویسے باہر چگی کنیاں سن تھوڑا بہتا۔ اج فیر دانے پائے ہن۔ کھانیاں پیاں جی۔ اے جی شامی نا ٹائم آ۔ بارش لوی ہلکی ہلکی ماشاءاللہ۔ ہن کاں مڑی تسنے پے جی۔ ہر چیز اے تکو کالے کاں۔ اے جی اگلے علاقے چ گسنے نا، جتھے کہ نا مونگ پھلی شلی کھانے وغیرہ اگے وی او چلے گئے۔ تے تھوڑے جیہے کنڈے وی ٹکے جی، کیونکہ بارشاں نی وجہ سے تھوڑے بہت کنڈے ٹکنے پینے، کیونکہ اگ بالنے نا بڑا عذاب آ۔ امید کرساں جی ساڑی اج آلی ویڈیو تساں چنگی لگسی، اگر چنگی لگے ساڑا چینل سبسکرائب کری کنے تے نال ہی نال بیل آئیکن پر کلک کری کنے۔ انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ یار زندہ تے صحبت باقی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔